السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ اور میں ہاں تساݙا اپݨا میزبان ڄام اکمل کھوہرا۔ ناظرین، اڄ اپاں موضوع تے ڳالھ کریندے سے پونا کماد، ایندی مٹی لاوݨ دا مرحلہ۔ ایں توں پہلے تساں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو بآسانی تساں تک پڄ سڳے۔ اور ہر روز ہک نویں معلومات حاصل تھی سڳے۔ ناظرین، اساں فرسٹ ٹائم پونا کماد لاتے سے، جوس والا ڳنا۔ ٻہوں مشکلات ہن ایندی مینجمنٹ واسطے اور لیبر دے واسطے اور اخراجات دا۔ اساکوں ایندے بارے چ کوئی معلومات کائنا ہئی، لیکن ماشاء اللہ محنت کرݨ نال ہݨ ہک ہک چیز دا پتہ لڳ چکے کہ پونا کماد کیویں بجائی کرنا ہے، اس توں بعد ایندی کیویں مینجمنٹ کرنی ہے تے کیویں مٹی لاوݨی ہے، کیویں دوائیں دا استعمال کرنا ہے۔ اے ساری معلومات تساکوں اساݙے channel, YouTube channel bio safe farming توں ملسے۔ تے ساݙے چینل نال جڑے رہسو، ݙیکھدے رہسو بایو سیف فارمنگ، تاکہ تساکوں ہر روز ہک نویں معلومات حاصل تھی سڳے۔ ناظرین، اساں توں سب توں وݙی جیڑھی مس کانٹیکٹ تھی ہے، او اے ہے کہ اے کماد کوں اساں مٹی لوائے سے، اناڑی لیبر ہئی، اناڑی لیبر توں مٹی لوائے سے، نویں لیبر ہئی۔ اساں آپ وی نویں اور لیبر وی نویں، مٹی لاوݨ دا تجربہ نہ ہا، جیندی وجہ کنے اساݙے کماد کوں مٹی صحیح نہیں لڳ سڳی۔ لیکن اڳلی دفعہ انشاءاللہ اے مس کمٹمنٹ نہ تھیسے، اچھی توں اچھی پرورش کریسوں انشاءاللہ۔ ماشاءاللہ کماد اچھا ہے، بہترین گروتھ کیتس۔ ہݨ آخری مراحل اچ ہے کماد، تے کماد دی چھڑی ݙیکھو ماشاءاللہ زبردست ہے۔ اے پونے کماد دی چھڑی ہے، کماد جوس والا ڳنا ماشاءاللہ بہترین چھڑی ہے، سبحان اللہ سئیں۔ اے کم مٹی لاوݨا یا کماد دی ݙیکھ بھال کرنی ایکسپیرینس بندے دا کم ہے، ایکسپرٹ بندہ ہووے جیڑھا کئی عرصے توں کماد رہیندا کھڑا ہووے۔ ہر ہک بندے دا اے کم کونی کہ ہر بندہ کماد رہا گھنے۔ لیکن الحمدللہ اساں نویں ہاسے، اساکوں کہیں قسم دا کوئی ایکسپیرینس کائنا ہا۔ الحمدللہ، الحمدللہ، ثم الحمدللہ اساں اپݨے تجربے وچ کامیاب تھیسے اور شکر اللہ دا، انشاءاللہ نیکسٹ سیزن جو وی ایندے وچ غلطیاں، کوتاہیاں، کمیاں تھین، او وی پوریاں کریسوں۔ اوں توں بعد انشاءاللہ ول اچھی مینجمنٹ دے نال اڳلا مرحلہ پورا کریسوں ٻئے سال 2026 دے وچ انشاءاللہ۔ تے ہݨ تساں کوں اے کماد the view ݙکھاؤں ماشاءاللہ۔ کماد the view ݙیکھو سئیں، زبردست کماد ہے ماشاءاللہ۔ انشاءاللہ اڳلی دفعہ تساں کوں کماد بجائی کنے گھن تے اخراجات، خرچے، ساری ڈیٹیل ݙسیسوں انشاءاللہ۔ تے اساݙے چینل کوں ݙیکھدے رہ ویسو، bio safe farming YouTube channel ہے اساݙا، اینکوں ݙیکھدے رہ ویسو تاکہ تساں کوں نت نویں معلومات حاصل تھی سڳے۔ اے ݙیکھو ڳنے the height ماشاءاللہ، ڳنے دی موٹائی ݙیکھو، ہائیٹ ݙیکھو، ماشاءاللہ بہترین چھڑی ہے، اچھی گروتھ کیتے، زبردست ماشاءاللہ۔ اے ݙیکھو سئیں، سبحان اللہ۔ اللہ تعالیٰ دا وݙا وݙا کرم ہے سئیں ماشاءاللہ، شکر ہے اللہ دا، سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ ݙیکھو سئیں ماشاءاللہ، اے آخری مراحل اچ ہے سئیں۔ ہݨ ایندی ماشاءاللہ اساں مارکیٹنگ کریندے پئے سے، عنقریب اینکوں اساں سیل کر ݙیسوں۔ کجھ عرصے دے وچ انشاءاللہ اینکوں اساں سیل کر ݙیسوں۔ اس توں بعد اتھاں انشاءاللہ گندم لیسوں، ول گندم دا کھیت وی ݙکھیسوں تساں کوں، جتھاں پونا کماد لڳدے اتھاں گندم دی اوسط ہی ودھدی ہے۔ ٹائم we تھوڑا لڳدے سئیں، ماشاءاللہ اچھی مینجمنٹ ہووے تاں اے 6 مہینے وچ فصل تیار تھی ویندے۔ خرچ ٻہوں زیادہ ہے، مینجمنٹ مشکل ہے، لیکن آمدنی بہترین ہے، اچھا ہے فصل۔ تے اگر مینجمنٹ کر سڳدے بندہ کوئی تاں ول اے فصل لاوݨا چاہیدا ہے۔ تے الحمدللہ، شکر ہے اللہ دا۔ تے تساں اساݙے چینل کوں ݙیکھدے رہ ویسو۔ اڄ دی ویڈیو مکمل تھی ہے۔ اساݙے چینل، یوٹیوب چینل بایو سیف فارمنگ ہے، تے اساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو اور نت نویں ویڈیو آوݨ واسطے، ݙیکھݨ واسطے تساں کوں بآسانی مل سڳے۔ تے اڄ دا ولاگ اپݨا کمپلیٹ تھیا ماشاءاللہ۔ وت کل انشاءاللہ ہک نویں ولاگ دے نال ول ملاقات تھیسے۔ تے اللہ حافظ۔